PowerPoint se shede, what do you mean by PowerPoint? Nu yaad sate, what is lumbe question, what is PowerPoint? PowerPoint this she. Khatam. PowerPoint yaad sate, the most easiest program of Microsoft Office. Joyful, complete joyful your program de. मतलब दे easy आसान दे और ज़्यादा कर द presentation द पार इस्तेमाली की नो मुंगा दासी हुई what is PowerPoint मुंगा दासी हुई PowerPoint is a program of Microsoft Office which is used for document presentation and animation जगह द animation and presentation द पार इस्तेमाली की is called PowerPoint चिकम दे दायोदा से प्रोग्राम दे चाहूँ मुझे ज़्यादा कर द एनिमेशन और प्रेजेंटेशन द पार इस्तेमाली की नुचिकम सॉफ्टवेयर द प्रेजेंटेशन और एनिमेशन द पार इस्तेमाली की नागे तमुंगा सवत विदिशु that is called PowerPoint उस बताओ सोच के वच आये द प्रेजेंटेशन सेशन दे और द एनिमेशन सेशन दे what is presentation वही सता प्रेजेंटेशन असल के पेशकश सरवांदी से भी लिखीगी yes खुदल तक द प्रेजेंटेशन मतलब दादे to give a detailed summary of some data ठीक है ना is called presentation असल की summary वर कवल्दी और खुलासा वर कवल्दी चाहता say for example यो डेर ज़्यादा data भी और दागी मुंगा यो simple खुलासा वर कवनो दागी तमुंगा presentation होता वाई मिसाल तासुर दर यो प्रोजेक्ट शुरू शो अगर से फॉर एग्जांपल दो या दो कलो द पारा दा और मुंगाड़ू से फॉर एग्जांपल दी दो काल के सोना बुद्धि जरा गले दा सोना गा मसारिफ शिवी दी सोना अमाउंट मा सरा पाते दे कम कारुन के दा पैसे लगे दिली दी दे टूल तासल की मुंगा प्रेजेंटेशन होता है दिस इज कॉल्ड प्रेजेंटेशन दे याद साथे प्रेजेंटेशन जोड़ोल स्ता सुकार न दे गोरे कता से फॉर एग्जांपल माउस की कार कवे के ना तासु टेक्निकल कसाने प्रेजेंटेशन बस सूख जुड़ी अब M&E बे जुड़ी यो कस्ते पदी ऑफिस इसकी चाहे ता M&E होते विदिशी मॉनिटरिंग एंड इवैल्यूएशन ऑफिसर होते हुए आगे और M&E होता से कस्ते चाहे बस प्रेजेंटेशन जुड़ी प्रेजेंटेशन आम कस जोड़ो लो दाग बोले सिंपल खबर न चिता सु प्रेजेंटेशन पर जोड़ा गया द प्रेजेंटेशन जोड़ो ब्याता उस तरीका द खेम आयो प्रेजेंटेशन जुड़ी की सिंगो बकम तरीके से रमुगा जोड़ो दागे यो खपल लॉजिक और यो खपल तरीका दा और दागे दिलार नमुंगा सही तरीके से यो प्रेजेंटेशन जोड़ो वो मुंगा पिकार को उस बता सोच के वेच आया प्रेजेंटेशन सिंग जुड़ी को दागे यो सु हुसूल दी और तरसो पर आ हुसूल से कम दे नी फॉलो करन न तरहे पर तास से कम दे आ प्रेजेंटेशन नशे फॉलो कर यू कैन नॉट फॉलो देम एनिमेशन याद साथे एनिमेशन से तवी लिखी एनिमेशन मतलब दादी टू मूव अ टेक्स्ट याद साथे ऑब्जेक्ट पिक्चर और something else from one place to another place no dayo se na bal zeta uloro ta asal ki munga sivi dishu ay ta munga animation watawai that is called animation misal your text da barna landra shi ya da down upload shi no da cha patru bandi kigi da animation patru bandi this called due to animations मुंगा हमेशा दा पारा चकलम चरता से फॉर एग्जांपल एनिमेशन या प्रेजेंटेशन अप्लाई को नुदागे दा पारा दा कसबाता सुस्तपोस की च माइक्रोसॉफ्ट पावरपॉइंट सा पार इस्तेमाल की नुदा मुंगा दा एनिमेशन या दा प्रेजेंटेशन दा पार इस्तेमाल सो तपोस न की प्रेजेंटेशन सता वही द यो स खुलासा वर कवल द यो डी ज्यादा डेटा खुलासा चाहता वर कोल दा तुमको सिविल इशू दा तुमको प्रेजेंटेशन एनिमेशन से तभी लिखीगी बाय योर टेक्स्ट या ऑब्जेक्ट या पिक्चर देयो स न बल जे त मूविंग था मुंगा सिविल इशू दैट इज कॉल्ड एनिमेशन गोरता सु वीडियो खबर कवे कना वीडियो से शेयर असल की thousands of moving picture चकले यो moving picture से कम दे with some frame set your frame set सरा की is called video frame set मतलब दादी जिदा वीडियो तासु गोरे कना नो दा असर के मोशन पिक्चर्स द मोशन मतलब दा जियो न मल पासपोर्ट दा सिराजी ओ दा गई तरमेन जा वقف दूना कमी चाह बिल्कुल रियल कारी जोड़ दा मुसरा वीडियो दा पयो मामूली यो सेकंड पिक्चर मूविंग के
thousands picture پای کې involve وي په یو سیکنډ ویډیو کې یو سیکنډ ویډیو کې موږ سره thousands of pictures یاد ساتي 1000 picture alternative وته وي دا یو د بل د پاس د قصې لګیدلی او دا نخ کاری اوس کو دا فوټو د یو باندې لګ جدا وي بیا به جرکینګ کوتا اوس تاسو کړی د یو نه پاس سلو موشن ني آی کې په یو سیکنډ کې سه فار ایگزامپل 500 فوټوز وي سونه چې یو ویډیو سلو کیږي هغه هم دغه فریم سیټ کمیږي سونه چې یو ویډیو عام تاسو نه ښکاری هغه هم دغه فریم سیټ زیاتیږي نو که سبا تاسو څوک د ویډیو ته پوسټ thousands of moving pictures چې کله یو سو فوټوز چې کوم د یو ځنه بل ځای ته مووینګ کوي نو دغه فوټوز ته اصل کې موږ څه ویل شو that is called video. So what do you mean by picture? At the end of mouse, this question maybe arise in your mind. What do you mean by picture? I pictures ته ویل کیږي अब तो पकड़े गए ना. What is picture? Combination of pixels. Yeah. ठीक है ना. The arbitrary pattern of photos or pixels that make the RGB or CMYK colors is called picture. सुनो हर तारीफ देता हूँ तो कंप्यूटर देने का ना शायद तारीफ के बिल्कुल ताता मुख्तलिफ की देता आम तारीफ क्यों ना बस पिक्चर इस पिक्चर बस भाई पिक्चर होता है पिक्चर इस पिक्चर कि ज़्यादा वे पिक्चर नहीं पिक्चर तो पिक्चर हुई तो कंप्यूटर देने का ना जिताओ सो तारीफ कवे का ना then this is different then अब यह बिल्कुल मुख्तलिफ की गई और दा हम जो टॉपिक ते चाहे था आर्टिफिशियल इंटेलिजेंस होता हुई और द आर्टिफिशियल इंटेलिजेंस द लारे ने चकम दे मुंग सको जसवी से some sort of thing to go with your picture shot your thousands of pixels we और द आगा पिक्सल यो खपल यो द्रे रंगों के तास रागा शामिल हुई चाह भैया RGB रेड ग्रीन ब्लू भाई या सियान मैजेंटा येलो ब्लैक कलर्स में शामिल है ब्लैक एंड वाइट फोटो च कम दी आगे तक ग्रे स्केल इफेक्ट्स होते हुए दिखेगी दागे दा पारी प्रोफाइल इस्तेमाल की ज्यादा ग्रे स्केल प्रोफाइल होते हुए दिखेगी ब्लैक एंड वाइट जान ला प्रोफाइल या बस ऑफ और ऑन बेट थे बस और जब कल तासर कलरफुल फोटो भी न दागे दा पारा भैया तासर RGB भी या बतासर CMYK के कलर शामिल आसे द मोशन और वीडियो बारे के पिक्चर बारे के तास खबरों कमा दा CMYK और दा RGB च कम दी दा कलर्स प्रोफाइल्स दी मुसरा और R मतलब रेड दा सी ग्रीन और दा सी ब्लू और दा बल च कम दे CMYK मतलब दा च सियान मैजेंटा दा सी ग्रीन की ना सियान मैजेंटा और कॉमा येलो एंड ब्लैक दा के दा ब्लैक नागस्ते दा जकाल दा मुसरा बीच तदे नुदा दे फोटोज ने जोड़ी को तासु बेसिकली दा पिक्चर को रे कना दा यो वीडियो फॉर्म के दा यो पिक्चर दे मासरा with visualization and synthesis होता हुई असल में कंप्यूटर देने का मतलब मुंगा दा we are talking about PowerPoint no PowerPoint असल दा मकसद दे जो सिर्फ दा एनिमेशन और प्रेजेंटेशन ना पारे इस्तेमाल है एनिमेशन प्रेजेंटेशन राजू PowerPoint ता उम्मा का तरीके दा go back रन तराशदी से ना और just make it PowerPoint होता वर्के automatically तासुरा PowerPoint बस रखलास it can be opened here नो मतलब में दाए चकलम तासु PowerPoint खलास के उम्मा का environment है दे खुदे दे के सिर्फ लग मुख्तलिफ हुआ लेता उस तरह मुहित है बिल्कुल तासरा change दे लग नूर उम्मा का सीधी सिंगे तासरा Microsoft Word के दे से के तासरा outline देता outline या वो thumbnails होता हुई आया सिर्फ ठीक है ना so Ogore that's my outlines. These are my outlines that you work with. और that's my notes area that you come किस notes असल के अखलमा notes page जो तभी लिखीगी और basically मुझे Microsoft Word के विच that's my document तो खुदलता होता मुझे slide होते भी लिखूं Microsoft Word के बताओ सो document विदलता होता मुझे presentation होता वायु यो general name यो common name
जनरल नेम मतलब दा दे जनरल नेम like as you am software in a program या वत software हुई या वत program हुई both are same names these things are program और software की क्या फर्क था ठीक है ना यो software दियो program दे program आगा सिस्टम को भी लिखी की चाहिए कि set of instructions यो वसर related documents like as ताते हम जब say for example दा mouse वाला दा यो software दे और जो वसर यो किताब अंदर कम चिदा मुआखला no da दाके बारे के इस्तेमालू लो तरीके शवा दा जमा program दे software is a thing anytime हर से नतासरा मिला भी रिशी but the operating तरीका तना कि जब दा बसिंग operate क्यों दा software और दा program तरवेंसा फर्क दे और बिया हर यो software मुझे categorize कर दी like a word processor दे database दे spreadsheet दे और presentation दे असल क्यों सर application software खबिया मुझे दा IT दे नहाज़ ने categorize कर दी that's what is software the embedded software the software engineering software the artificial intelligence software the scientific software is the embedded software is the उस्ताद पदी मोबाइल की चला कम सॉफ्टवेयर राजी का ना दा एम्बेडेड सॉफ्टवेयर दे यदि यूज इट कम दे दा आम सॉफ्टवेयर पहचानते न दे यू कैन नॉट इंस्टॉल वगैरह वगैरह नो मतलब में दादी जो भी आल तो तमुंगा डॉक्यूमेंट विद दिस एक तमुंगा प्रेजेंटेशन वायु डॉक्यूमेंट वाज अ कलेक्शन ऑफ पेजेस वाज न यस इज इट जो सो वरक बेओजेशन अब तासलो डॉक्यूमेंट दर को दल के जो सो स्लाइड्स ओजेशन अब तासलो प्रेजेंटेशन दर की बात बलदारी चला कदा तो माइक्रोसॉफ्ट वर्ड पर शांति फ्री हैंड न दे फ्री हैंड मतलब दादी जब भाई दा एरिया के दा देना अखवा दे खवा तलिकल नशे कोले जो कम से के तासर दा बॉक्सेस दी बस अल तलिकल कोले शे और अखवा दे खवा तलिकल तासर नशे कोले वले तासर न समासो क्वेश्चन कोले शे बिकॉज जब पदे के हर से समराइज्ड कोमा खुलासा फॉर्म की जिलिकम खुलासा फॉर्म के लिए कम से कम दुईमाना दा टेक्स्ट रख दे दा माइक्रोसॉफ्ट वर्ड ने चिदा सर न शुरू शतर खैर पूरे डक कलर नो इट इज अवेलेबल तो बताओ तो सिंपल आइडिया दल सिर्फ दरकमा चोगरे लकम सर से कदा से प्रेजेंटेशन टाइप हुई अवा प्रेजेंटेशन टाइप चिकम दे तासो ये फॉलो कवे नो खामखा यू नीड सम सॉर्ट ऑफ थिंग्स टू गो विद लगा गोदा योर प्रेजेंटेशन दे मासर दिस इज अ प्रेजेंटेशन टू गो उगरे दा टोल मास्टर प्रेजेंटेशन और द प्रेजेंटेशन चिकम दे तासो उगरे सोना सिंपल टेक्स्ट सेवर कर दे प्रेजेंटेशन वीम देता जब यो सो अल्फाज ता महामखकारी और तब आगे बाय तशरीहात वर्क असल क्लियर यू आर गिविंग इंफॉर्मेशन सेकंड बाय सेकंड वन बाय वन वगैरह वगैरह डिटेल्स बताजान न वर्क इंफॉर्मेशन बता सर की पॉइंट्स स्पेसिफिकली न मतलब में दाच प्रेजेंटेशन सके दा लग जे वर्कड़े का सवाता न तपोसुटी जावल दर देर जात काफी स्पेस है न दे वर्कड़े देवजने जब सिर्फ और सिर्फ जा खुलासा निकल देता हूं बस same as umaga simusra title bar they we have some sort of ribbons that is home ribbon insert ribbon home tab insert tab design or they told tasal ke ribbon we likhigi same da simusra group commands the ribbon group commands the musra na aur da se ai ki musra dialog launchers that we can see here umaga microsoft word commands zabatas tu im stasu ch microsoft powerpoint shuru ki no aga da animation ribbon ne shuru ki tasara सिर्फ और सिर्फ द एनिमेशन सिंग जतासो एक्सेल हुए के ना नो एक्सेल तासो आगा द फार्मूलाज रिबन ने शुरू किए दो नोर उमा होम इंसर्ट और बिल्कुल दागे यो शांति कतासो माइक्रोसॉफ्ट वर्ड तराशे कना नो ददी आइडियाज आंसर जहन के वाले चिदा गोरो को द टूल पेज लोड पर सेम दे के तासा द रेफरेंस रिबन ने चिकम माइक्रोसॉफ्ट वर्ड अब मुख्तलिफ वाली शुरू की तासो लग सोचो के कना उस खुतासो एंड के नो बाइच तासो पदीजुनो बांदिजान पे के दादा माइक्रोसॉफ्ट वर्ड शो मासरा कचरता से फॉर एग्जांपल दा मासरा माइक्रोसॉफ्ट वर्ड शो नो गोरे पेज लेआउट दादरे वाला दे किमश्ता कोगरे से फॉर एग्जांपल जनी वालम दा से ओजो से फॉर एक्सेल तराशमा नो एक्सेल के मासरा पेज लेआउट पोरे उमा का खबर दा सेम च बिल्कुल यो शांति मासरा मतलब तासरा बदागे न पस दा मुख्तलिफ वाली शुरू की गया और कता से फॉर एग्जांपल पावर पॉइंट तराले नो गोरे पावर पॉइंट के और मक कसी दिल दम दे तासरा का ड्रेजेन बयोशानी अल तक पेज लेआउट दल दे के तासरा डिजाइन दो मतलब और मक दे मुख्तलिफ वाली कम से शुरू की गई द फोर्थ नंबर रिबन नस्ता शुरू की गई माइक्रोसॉफ्ट ऑफिस 2007 2010 2013 के याद साथे दी के बाद सोरी बंद चदा बिल्कुल योशानी सेम और दागे न पस पस्ता द प्रोग्राम अगर ऐसा शुरू की कम चदा गया ऑब्जेक्टिव तो कम दागे अब सर मतलब है सो लेट्स सी पदे होम रिबन के तासु लगो गोरे पावर पॉइंट ता लेट्स हैव अ लुक
نو ګوره تاسو مخکې کاپي پیسټ فارمیټ پینټر او پیسټ سپیشل داسې مختلف والی پکې نشته دی زمونږ سلاید نه اصل کې کار شروع کیږي هیر از سم سلاید ټو گو ویو وګوره که زه دې ځای لیکم چې هیلو ورلډ نو مخه وګوره دې ځای نه کاپي کوم او دې ځای کې پیسټ کوم داسې وغیرہ وغیرہ ٹھیک ہے نا او مخه سي فارمیټ پینټر دی کدی ځنه چرته پیسټ کوم په دې ټیکس باندې د قصې واچو وغیرہ او مخه یو خبره ده کوم چې تاسو مایکروسافټ ورډ کې ډیسکس کړی دي but the different comes in this section that is slides پای کې تاسو نیو سلاید دی پای کې تاسو چې کوم دی لے آؤٹ دی ریسیټ سلاید دی او پاکي ډیلیټ سلاید دی وغیرہ دا کمانډز موږ سره په دې ټول ریبن کې مختلف دي we have all to go with نمبر 1 اعظم نیو سلاید تا په نیو سلاید کې تاسو چې کوم دی او مین سلاید اغستې شي you can take a new slide here that is really simple نو کو ټایټل سلاید دی ک ټایټل ان کنټینټ سلاید د مختلف قسمه سلایډز چې تاسو هر څه دلته اغستې شي لکه وګورئ زه یو نیو سلاید اخلم نو دا سلاید به پرېږدي او بل دویم نمبر سلاید به ما سره په دې کرنټ پریزنټیشن کې به راته راکړي نیو سلاید ته راشه وګوره دې ځای نه دا سلاید هم اغستې شي داسې که چېرې دا سلایډز تاسو نه وګورئ اني سلاید دې ځای نه دقسې یو لاین والا سلاید اغستې شم دغسې سلاید ته راشه دې ځای نه دا ډبل کنټینټس وایز سلاید اغستې شم وګورئ اني سلاید چې کوم دی تاسو د ایریا نه 1 by 1 اغستې شي you can take it from که تاسو دا ټایټل اینڈ کنټینټس ته راشئ نو ګوره دا مختلف قسمه سلایډس دي یو ټیبل راوله اوکې که دې ځای نه نو ګوره ما ته ټیبل راغی که say فار ایگزامپل زه ګوره دلته کې دا چارټ راولم نو چارټ راوستی شم only one click required که تاسو سمارټ آرټ راولئ سمارټ آرټ راوستی شئ که دا تاسو ګوره any عکس چېرته وي نو تاسو هغه عکس راوستی شئ وغیره وغیره که تاسو چېرته کلیپ آرټ راولئ نو کلیپ آرټ 1 by 1 دی خپل سلاید پریزنټیشن ته راوستی شئ او که ویډیو تاسو نو ویډیو راوستی شئ تاسو हाँ बिल्कुल वीडियो तासु रावले और सही तरीके से बस आगा वगैरह जस्ट यू कैन मेक इट दा ओके कदे से उसमा द विच आया दा वीडियो खता रावस्ता बट व्हाट डू यू वांट टू डू विद दिस سکول غواړي دې سره دا خپل باندې خلاصيږي کنه وي تبک لیکلي بدا چلیږي زم اتوماتیکلی دې چلیږي ماته او تاسو وایي چې دا خو ما سره نه چلیږي نو زبدا اول پلی کوم علي بدا ما سره چلیږي ډېر تر څو پر دا ما پلی کړی ني ترای پر دا نه شمز پریزنټیشن د پلی کوي څنګه چې تاسو پریویو ګورئ کنه مایکروسافټ ورډ ډاکومنټ کوم پریویو کتا تاسو پریویو کته او اساس بتاته څنګه وبخارې ده پریزنټیشن بتا سو چلوي سر کې پلی کوي به لکه د ویډیو په شکل کې نو زبردست کارو کوم چې ګورئ یا خو تاسو د پلی د لپاره F5 او خو ګورئ د دې کې تاسو سلاید شوم ښکاري دا ورکوټ باندې پاټل دی یا تاسو ګورئ ویو ریبن تراشه او پای کې تاسو وګورئ سلاید شو دی د زنم کول شي شارټکټ F5 دی خو د ټول نه امپورټنت بس F5 وخه اتوماتیکلی تاسو راډاولم به سلاید دی او بس دا بل سلاید نو اتوماتیکلی به دا پلی شي ٹھیک ہے نا نو تاسو any slide type چې کوم دی هغه 1 by 1 اپلای کول شي دلته you can play with نو مطلب دا چې چرتا سره if you have some sort of things you can play هغه ویډیو دا هر څه دی اپلای کول شي خوشاله کې اچھا څنګه अच्छा ګورئ نیو سلاید ته نو مطلب دا دی any slide تاسو واغستې شي بیا تاسو دا خیمه ټي وي سټیشن طریقه ته خیم پکې many TVs like a boom TVs یو ځای بل ځای یو 25 ویډیوز 20 ویډیوز په یو ځای باندې پلی کوي هغه کم ځای کې دي هغه د موږ سره په ډیول پر کې او په ډیول پر کې دلته کې موږ سره بالکل به ته کومه لانګ ان کې تاسو د وینډوز میډیا پلیئر I love it okay so we آجو واپس نیو سلاید ته بلینک سلاید دی خالی سلاید دی زنه واخلې any slide you can take نو مطلب دا دی چې کلم تاسو یو سلاید ټایپ اخلې کنه نو موږ دا غیر پردا میتل او دا طریقې استعمالو we use this thing to blank slide کې سنگلی کلی شي نه روړه دا بلینک سلاید مونږ علي اخلو چې کله ماته یو ویډیو پلی کوم یا یو فوټو د پاس راوړ او کته وای چې زه پلی کوم بالکل لیکه په دې ځنه یو اضافي خپل ټیکسټ باکس والو بس ډریګ کپی او لیکل په شروع کا تیری مرزي ہے بھائی
بیا راشه دي زنه واپس وګوره دی نیو سلاید ته واپس راشه وګوره ډوپلیکیټ سلیکټډ سلاید تاسو د یو سلاید نه ډوپلیکیټ مغستې شي لکه زم چې سیف فار ایگزامپل پاور پوینټ کلاس ایټسټرا او دې کې زه وګوره داسې یو سلاید دغه راولم د دې ماته یو ډوپلیکیټ راته راکا نو وګوره ډوپلیکیټ سلیکټډ سلاید نو دغه سلاید یې ماته ډوپلیکیټ راته راکا دا زما فرست سلاید دا زما سیکنډ سلاید دین دیس از د ډوپلیکیټ اف اټ نو مطلب دا دی چې ماته ډوپلیکیټ کاپی یا تاسو ډوپلیکیټ لپاره کنټرول شفټ ډی استعمالول شي کنټرول شفټ ډی you can take as a duplicate slide here new slide تراشي او پسې وګوره slide from outline مطلب دا دی که چېرې تاسو مایکروسافټ ورډ کې چېرته یو سلاید جوړ کړي نو تاسو به دې ته څنګه راولئ ایز ا پریزنټیشن زه به تاسو ته بیا ښیم چې د پریزنټیشن نه لیکل به مونږ ایم ایس ورډ ته څنګه چینج کوو او د ایم ایس ورډ لیکل به مونږ پاور پوینټ ته څنګه راولو یو مثال تاسو سره سمپل درکمه چې دا سلاید فرام آوټلاین څنګه موږ سره کار کوي لکه زه در کوم چې سیف فار ایگزامپل افغانستان او دغه یا اني ټیکس اخلي یا ستاسو چایس دی لزه هیډینګ ون ور کوم داسې کنټرول انټر زه در کوم چې سه یونایټډ سټیټس او دغه سي دیلم زور کوم سه هیډینګ نمبر 1 here also نو ګوري کزه دا فایل سیف کما anywhere you can save it desktop باندې سیف کا او زور کوم چې دا زما just contents دي او دا مې دې نه سیف کو دا مې کلوز کړ دلته اوس غواړم چې سیف فار ایگزامپل دی پاور پوینټ تا دا ټیکس راولم نو زه به دې نه سه رابشم او دا غار سو ته زراولم نو دغه ډیټا به د ایم ایس ورډ نه څنګه راځي نیو سلاید ته براشه سلاید فرام آوټلاین باندې به کلیک کې او ګوره سیف فار ایگزامپل ډیسکټاپ او په ډیسکټاپ کې وګوره تاسو راومغه واټ از کنټینټس انسرټ کړئ زینا نو ګوره تاسو اټ لیست دو سلایډز دو پیجز نو اتوماتیکلی یو پیج ته یو ټایټل راوسته او بل سلاید ته کوم دی بل you can type here the text خود ته تاسو سمری لیکي استاسو د ټیکست لاندې مولا هیډینګ 2 ورکا نو ستا د خبر اباوت هیډینګ او د غلاند ټیکست په دې اتوماتیکلی روچتي نو ټیکست خو بدی پری دی اصل کې تاسو ځکه موږ ته بدلېږي چې دا یو شارټ سمری دی یو خلاصه غوندې تاسو دا خلاصې ورکول لپاره دا غي دا پراپر طریقه د چې موږ د خپل ډاکومېنټ ته راوستي شو وی کین برینګ دم اپ نو مطلب دا دی چې دې کې تاسو فل ټیکست د مایکروسافټ ورډ نه شي راوستي چې کوم تاسو پکاريږي بس هغه له صرف هیډینګ 2 ول ورکا او د خپل پریزنټیشن ته راو ځکه دا موږ زیات کړ د خلاصې په شکل کې دا ګورو نو موږ له دا میتھډ دا طریقې اپلای کوو بیا نیو سلاید تراشي رییوز سلاید رییوز د نوم نه ظاهر دی واپس یوز کا یو سلاید مخکې نه تاسو جوړ شوی دی او تا دې کوڅه چې به داسې کارو کا دا سلاید نه دا یو سلاید زما په کار دا زما دی سلاید تراوله رییوز سلاید واپس یو سلاید استعمالول how let's see let's have a look to this topic ګوره کې چیرې تاسو نیو یو افیس بٹن تراله ګوره نیو کې تاسو دنیا ټمپلیټس دي که تاسو انسټال ټمپلیټس تراله دي زینا نو په انسټال ټمپلیټس you have a lot of things to work with like over da your template that was create come this na and then I can do whatever I want no gore dise ki da kam chama sir da each and everything mawjud di so I can apply this over da overall master slides di or this and da apply koli shama da was a save comes answer and then in desktop or there will come introducing PowerPoint 2007 save او شوکس دې زنه دا یو سیف کړی دی ما دې کو سوچ به هغه انټروډیوسینګ پاور پوینټ سلاید تراشه او دا غینه ماته یو سلاید را تراشه سو I got a good new slide یا براشم رییوز سلاید تا رییوز سلاید کې بده زنه ګوره براوز فایل ته براشه او دلته وګوره په ډیسکټاپ باندې تا چې کوم سلایډز یې خو دي انټروډیوسینګ پاور پوینټ او هغه دې زنه اوپن کباس چې څونه سلاید ارتا سره اتوماتیکلی 1 by 1 د تراله استاد وی کم یو سلایډز تا پکار دي دا وغیرہ وغیرہ در کوم چې بالکل عمدار اتر کلیک کا او مکه سلایډ انټروډیوسینګ پاور پوینټ 2007 دا سلایډ وکړه غیتا سره خود به خود در خو فارمیټ ته کې بعد شمانه فارمیټ پرې خو بیسیکلی صرف ماته سلایډ ټیکسټ را تراکو
अरे भाई यो अकस्मात وی چې نه ماته دا فارمیټینګ هم سره راکا لاندې وګوره ټیک مارک اف دی کیپ سورس فارمیټینګ کیپ سورس فارمیټینګ مطلب دا دی چې به دا ټیک مارک کله آنی نو سلایډ سره سره تاسو په فارمیټینګ هم درکې نو ګوره کیپ سورس فارمیټینګ تراشه and then click on this نو ګوره سلایډ سره سره فارمیټینګ هم درکې کدا دی قسم چې نه ما یو سو سلایډز اغست دي دا څه کارو کدا سلایډ ما تمرا کوا بلکې دې دا رنگ په دې سلایډز باندې اپلای کا I need the colors only not the whole slide and text to be imported from the extravaganza slide that you have taken within desktop نن هغه ما تمرا کوا بلکې د دې نه صرف دا فارمیټینګ راوالو دلته راکا so I gotta click on that right click and just apply themes to all selected slides نو ګور زماغه سلاید په خپل ځای پاتې شو خدای نه ماغه تیم می خوخو I took that and then I applied on my own data here in my own slide نو مطلب دا دی چې نیو سلاید یا وغیرہ وغیرہ دا سلایډز چې کوم دي ډوپلیکیټ سلیکټډ سلایډز فرام آوټلاین and reuse slide خبر شو نو reuse slide چې کوم دي لپاره استعماليږي چې وای یو سلاید چې کوم دی ا ریوز کو مخکې نه جوړ شي بیا استعمال کو ریولو خپل پریزنټیشن ته کلرز ته راولو نو دا غي د پاره چې کوم کمانډ استعماليږي نو موږ ریوز سلایډ دی بل پس یو یو کمانډ تا اوس ټیک نیو سلایډ اگین بیا ما ته وی چې آیا عمده سلایډ نیو سلایډ خو بتاله نیو سلایډ درکو استاد وی چې دا کم کرن سلایډ تاسو راخکاری نو آیا دا ته بل یو کم سلایډ ته چینج کې نو ګوره مختلف قسم سلایډز دي عمده سلایډ ما ته چینج قبل تا خالی ته چینج ک بل مرا کوا عمده سلایډ ما ته چینج وګوره دې زنه دا سلایډ والا وګوره دې زنه تاسو دا سلایډ واخلې کم ترس ته تاسو چینج کوي بالکل چینج کدي زنه دې سلایډ واخلا دا سه دې ته اپلای کا او په نیو سلایډ کې خو به تعالی نیو سلایډ دل درکو هغه کې به تعالی دا غار سات چولی بس صرف دا درک بل چې کوم دی واپس سلایډ تراشه لکه تا دې زنه ټیکسٹ داسې هلو ورلد سے دا سے او دا ټیکسٹ سائز زیات کړی دا سے میری خدا بڑا بڑا ټیکسٹ زما دې کوم چې به دا حدي حالت ته ماترا والا بس ریسیټ سلایډ دا ماترا کا بس ریسیټ سلایډ وغیرہ ٹھیک ہے نا نو ګوره ما دا سلایډ واپس را ترا और अगर आप इस स्लाइड को डिलीट करना चाहते हो तो डिलीट कर दे ना यू कैन डिलीट इट रियली सिंपली डिलीट कर दो अगर वो हमारा टेक्स्ट है साइज वाले फॉन्ट हाँ अगर ऐसा से ठीक है ना अगर वो हमारा साइज कम का फॉर्मेटिंग ते ख़त्म का बोल्ड है का इटैलिक का अंडरलाइन का स्ट्राइक थ्रू का शेडो वाला वर्क सोरे वाला वर्क की ना अगर ये सोरे कौन ती वर्क ले शायद सोरे मोर का ना बस का اگه وګوره اگه نارمل لوز کنيز دې کوي بل سره ویری ټایټ هو بل سره نيز دې کداس ټیکس بارے کې ته خبرې کوي کنه آسان آسان سی باتیں ہیں اپر کیس کټول غټ کراتا خیال دې کنه تاسو لوور کیس کراتا so you can take lower case as well وګوره دې زنه lower case capitalize each word وګوره اومغه ټګل کیس اوربېټ کټ کنټرول وغیرہ وغیرہ سچ می تاسو یا دې ل کلر تاسو ورکه نو ګوره کلر ولا تاسو ورکول شي داس نو مطلب دا دی چې په دې هوم ریبن کې صرف دغه کمانډ زما د پاره دي بل وګوره که تاسو سه فار ایگزامپل دې ځکه یو ټیکسټ والے لکه زه دې ځکه یو پیراګراف علما خو زه لیفت تک کوم داسې سه فار ایگزامپل دیس مای پیراګراف نو څه سره کول غواړم بولټس ولا ورکه او بولټس ولا ورکه نمبرینګ ولا ورکه نمبرینګ ولا ورکه تاسو ویلو میسورډ کې اگر تاسو سپیس ان 2.0 سپیس ورکوي 1.5 سپیس ورکوي وګوره تاسو نه سونه طریقې سره درکې بل وګوره دلته تاسو کم ټایپ الایمنٹ کوي کم طرف ته راولې نو هغه ټیکس هغه سایډ ته موو کولې شي داسې بیا وګوره تاسو انډنټیشن دی انډنټیشن مطلب دا دی چې دا وګوره لګي موو کدا سي واپس یې لګ دې طرف ته راولا وګوره کالمز کې تقسیم نو 2 کالمز کې تقسیم کا الریډي تاسو دا تشریح کړو کنه چې 2 کالم 3 کالم مایکروسافټ ورته تاسو ویلو یا تاسو وګوره څنګه میډل کې راولې د لیکل سوګره کم ځای ته راولې باټم د دې باکس یا دی چې دا باټم ته راولې بر اپ ډاون راوستې شي تاسو ټو لیکل لیفت ته راولا یا سنټر ته راولا یا رائټ ته راولا یا جسټیفای کا یا زه غواړم چې به دا سه سمارټ آرټ والا ما څنګه تاسو اډورټایزمنت لپاره سمارټ آرټ اغستو کنه چې به سه فار ایگزامپل DIT
او دا سي پای کې ما سره say for example accounting او دا say sorry say MOS او دا say for example IT concepts etc. نو ګره زدا سيو ټیکس ټایپ اغستې شمه دا سي مو سره say any other courses we have نو دا غي د پارتا سو وګوره دا استعمالو you were using this one او بیا دا غي تاسو ډیکوریشن سکول دا سي سټایلز هم ولاغستل وغیرہ وغیرہ نو سمارٹ آرٹ ماغه سمارٹ آرٹ تمګه زیات کر استعمالول شو شیپس تاسو ویلو مختلف قسم شیپ مایکروسافٹ ورډ کې تاسو خو ډیټیلز سره ویلو چې شیپ په سنگر اله وغیرہ وغیرہ سره به سنگ ایډینګ کوي ارینجمنت وګورئ کنه او ماغه ارینجمنت تاسو سره زلک ډیسکس کوم بیا تاسو وګورئ سین ټو بیک برینګ ټو فرنٹ وګورئ دا سو آبجیکټس دې زنه ډیسکس کوم تاسو سره لیټس سی تو ماغه کمانډ دی الډی تاسو ویل دی اول دل یو سٹائل ٹائپ ورکے چکم سٹائل تاسو خوخی اب تو بچوں کی کام ہے جو خود کیا کرے نا آجو بھئی دا تاسو آبجیکٹ ارینج سین ٹو بیک دیکھ مانا کوئسٹن نہ کہ گورے خواب دیکھ کوئسٹن سنشتا برنگ فارورڈ سینڈ بیکورڈ یو نا زه پرسترو باندې تاسو کوم بس تاسو یې سنو راته کوي چې کیږي یعنی کې ګروپ اے کا بس خما غیر شوي اچھا بس خما غیر شوي تاسو اچھا به تر تو آیا نه تا نشاط ډبل کینه پناست دا ګروپ ولی کار نه کوي سوزه دی وی دا ګروپ کمانډ یادو आगे दौड़ पीछे छोड़ भाई ये तो क्या है सिंपल चीज इसमें क्या है जैसे कि आप पानी पीते हो एक हड़प और ख़त्म इसी तरह ये कमांड वगैरह था पास उधरों पे दासे लिकलिम दिया था तोरेगा زلک شات لاړ شم پوسټ چانو کوم کنه اجي ها اتوماتیک ایمان کوي بدلې څنګه راځي کلاس نادر نمړ تا نو خدونه آسان کوېسچن نکوم دا براتو وی دا لګ دا ورو او ته ها څنګه به سلیکو بس پته نه بس پته لګي دا ګر ډایرکټ ما ته پته لګي اجي ها کنټرول اے اگر کنټرول یو کونو راځه کې نه کې اچھا वाह नादर तू बहुत चंगा बंदा है मतलब तकड़े है ग्रुप ए का उस दे बस नादर नंबर दे दारी ग्रुप से बारे इस्तेमाल की नादर रीग्रुप उसको रखा सुबह और फाल ने दिन सिंह माते रीग्रुप कमांड कार कही चुप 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 बरकस पर चार्ज के बेना मामा चार्ज के बेना ना आगा चार्ज की ना अच्छा भाई दा बदीरा तू भी दे अब आबल तरह तू भी दा बरा तू भी दा चुप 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 श्री ग्रुप के नबी अनुग्रुप की गलत पेश हुए 400 गलत चार्ज हुए
अच्छा भाई इसको पहले अनग्रुप करा लो उधर जो से ना बल से वैसे नो अले भी आता था ग्रुप की दावल यार था सुनो न तकरने अच्छा अलाइन तराशनो बया तरतीबोले शे टॉप लेफ्ट राइट कना कम साइड ते बोझे मन दा प्लीज तास दा विले दिया बॉटम लेफ्ट ते बोझे राइट ते दा तास आले डिस्कस करियो और दा क्विक स्टाइल माइल दिनो गोरे दा बताओ चेंज को खजस पे योबल क्वेश्चन को दना बस क्वेश्चन ठीक है د یو له بسنګ رنگ ورکوم دا خو دا ټول مان رنگ خلی لکه چې په گروپ کې پاتې شي خو چې دا یو ځان رنگ والی اها سلیکټ کوم نه خو بیا با اخو بیا کار نه کوي چوپ کر یو دانا unformatted کم ولی گروپ نو بازم خو یو ځل په کلیک کا واپس راشه بس جنټو یو ځل کلیک کا بیا کلیک کا بس اتوماتیکلی تاسو ما ठीक है ना स्टा खबरटी को वापस ता इधर सिनो च ऑब्जेक्ट बांध सो क्विक स्टाइल्स च कम दिया मुसर दागे दा मेन मेथड दा सोगरे शेप फिल या योर पिक्चर वतवर के दे ना यू कैन गिव एनी फोटो टू दिस वन एंड देन ऑटोमेटिकली आई कैन जस्ट शिरा विशु सर दस दा दागे यो सिंपल मेथड दे च भी मुंग सिंग अप्लाई को वगैरह वगैरह पर ऑब्जेक्ट बांध कलर वर्क वाला एनी ग्रेडियंट मैप्स या ओगरे वन बाय वन मुंग दा सी उपयोग को दिशु no da gore aga shape fill deta so already Microsoft Word ke veli mu to be mun badile singa da photo type or do this so we can apply them here bya bara she dise na ogore da se da ogore any fill line colors chikam dikana width or height or da se or kuli chbe la khakhkari no gore tool automatically we can fill it with some sort of things or da se munga कलर्स दागे ऑनलाइन सोना डैशेस कम स्टाइल के तासो वाले नागा मुख्तलिफ किस्म कलर्स के दास रावस्तीश ब्यादी तासो 3D इफेक्ट हम वर्क कोले लगा गोरे प्रेजेंट कलर या गोरे सोना खखकारी इट लुक्स सच अ परफेक्ट तो जो मा कोरल ड्रा के दा डिजाइन करे दे नो दागे दो पारो गोरे सिंपली दागा सिमुंगा चकल में यो ऑब्जेक्ट तासो अखले गोरे दासी टाइप ऑब्जेक्ट वाखले वगैरह वगैरह नो रे खखकारी च पा ऑब्जेक्ट कस्ता फोटो लरोन टाइप इदा से मतलब शेडो वाला वर्क वे सूर्य ग्लो वाला वर्क वगैरह वगैरह नो एनी टाइम thing you can apply here ogore da se Microsoft Word ke taso da editing wheel no find command me like azor kom just say for example school etc and you can find the school somewhere else also so copy paste sorry dekho is nishda se paste no gora taso anything find kawalishe you can find them like a school mata find ka je find hai kono bas find hai तो कुछ भी नहीं दस रिप्लेस कनो स्कूल चा सरा यूनिवर्सिटी सरा रिप्लेस का एंड देन फाइंड रिप्लेस ऑल टोल रिप्लेस का सुनो कि यू कैन अप्लाई रिप्लेसमेंट और दस ताऊ सरा सेलेक्ट दे न्यू सेलेक्ट ऑल दे यो सेलेक्ट ऑब्जेक्ट्स दे यो सिलेक्शन पेन दे गोरे कचरता सो ऑब्जेक्ट्स रावले का ना न तो ऑब्जेक्ट्स बारे क्यों गोरे इंसर्ट तक ताऊ सरा ले no gore pa insert ke taw desena many objects agaste she dilta you can take many objects ogore da se the object desena wakhla aw da objects ogore desena apply kada se you can apply them aw dalte yo bal object ra wala da se no da oma objects tik home tarale no select all sar bada tool intikhab shi theek hai na delete kave ya format select all ke ogore select object no yo object sirf intikhab wala shama aw bal ta sur selection pen wi yo hiseta कंप्यूटर इस्तिलादा सिलेक्शन पेन तबराशे अगर दिसे ना जस्ट यू कैन मेक इट अप अगर दा तासरीदी दा टूल दा दसरा मौजूद दी अगर देखे दा स्तरगम शिता पैस्तरगम आने क्लिक का बस तासल ऑटोमेटिकली इधर गई या खत्मोली शे या हाइड ऑल या शो ऑल या कदा ऑब्जेक्ट देव डबल द पासी दा से अगर दा से सिंपली और दिस रंग वर कम दे लजी और बल रंग दा से वर कमा और दा से अनदर कलर आई कैन गिव इट no matlab dadi ch kacchar ita so charta colors workli no gore dadi yo up down column show gore da se up and down singa jo gore da bring forward and send to back no di tarike se ramunga da object ch kam de up down de lare na apply condition no da zamunga a home ribbon which is almost finished insert ribbon tarasu ji